الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين يا رب العالمين. مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حدیث تہا ارشاد فرمائیناں، چونکہ صحیح مسلم حدیث انت، گوشی کہ یا روچے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسیت ءَ داخل بی تو گندی کہ لہتے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین نشتگاں، جمایاں، وت ماں وت وانگا انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جست کتاں کہ شما چی واسطہ نشتگے، چی کنگا ئے مسیت تہا؟ تو صحابہ کرام ارشاد فرمائند، گوشتے کہ نذکر اللہ، اللہ ءِ ذکر ءَ کنگا انت، علم ءَ یاد کنگا انت، مراجعہ کنگا انت، تئی حدیثاں وانگا انت، اور اللہ ءِ شکر ادا کنگا انت کہ رب العالمین ہمارا دین اسلام توفیق دا، ہدایت اسلامی دا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم قسم وارے تا گوشتے، آللہ ما اجلسکم الا ھذا، قسم ورے کہ شما پہ ہمے چیز واسطہ نشتگے؟ تو صحابہ کرام قسم وا۔ رندا پیغمبر صلی اللہ، قسمش وا، گوشی واجہ ما ہمے واسطہ نشتگے، دگہ مارا مقصدی نہیں دا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من شمارا اے واسطہ قسم نوارنگا ہاں کہ شمارا والعیاذ باللہ من دروگ بند کنگا ہاں، یقینا تہمت اللہ، شمارا تہمت جنگا نہ ہاں، لیکن کمو پیسرتر انی جبریل امین علیہ السلام اتک اور منا ہمے بشارت داتی کہ رب العالمین سبحانہ و تعالی شمے تعریف کنگا انت برزا فرشتہ کرامانی گورا۔ و ہمے وڑا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث تہا ارشاد فرمائنت، چونکہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ہر یک انسانی علم راہ اختیار کنت، اللہ دینا سکی، تو رب العالمین سبحانہ و تعالی آ انسان واسطہ جنت راستہ آئی واسطہ آسان کنت، جنت راہ آئی واسطہ آسان کنت۔ اور انگا لہتے مردم اللہ یک لوگی تہا بنندنت و اللہ کلاما بواننت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتا، مبارک حدیثا بواننت، تو رب العالمین رحمت سبحانہ و تعالی سرا نازل بنت، رب العالمین سکینت و رحمت اشانی سرا نازل بنت۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم۔ اللہ اکبر۔ رب العالمین سبحانہ و تعالی گواہی دیگا انت وتی وحدانیت ءِ کہ معبود برحق انت، سبحانہ و تعالی مستحق عبادت انت۔ انسان بندہ شما بایدیں کہ رب العالمین عبادت بکنے۔ پدا وتی شاہدی، رب العالمین وتی شاہدی گوما فرشتہ کرامانی گواہی ہم مقرون کو گوں۔ والملائکہ، ای کافی نہیں، و اولو العلم، علماء کرام، اہل علم، اشانی واسطہ بلاہیں شرفی کہ رب العالمین سبحانہ و تعالی اشانی گواہی ہوں اور کو گوں۔ تو علم گوما عزیزان محترم انسان حقا زانت۔ تو زانے حق کجامیں، باطل کجامیں۔ انگا تی کرا علم ہا تو زانے حلال کجامیں، حرام کجامیں۔ انگا تی کرا علم ہا تو زانے سنت کجامیں، بدعت کجامیں۔ انگا تی کرا علم ہست تو علم ونتا، اللہ دین تو سکتا تو زانے کہ ہدایت کجامیں تو گمراہی کجامیں۔ تو علم انسان زندگی تہا یک بلاہیں اہمیت داری۔ و باید انسان صوب سرا وہدے کہ تو پاد کائے، ای تی گم مہ بی کہ من ڈیوٹیا چہ پیما رواں، صوبہ من چی کناں، کجام کارا کناں۔ نہ، تئی اولی چیز تی دماغ تہا، تی دل تہا ہمے بہ بی کہ من چتو علما سکاں، اللہ دینا چتو سکاں۔ ای لازم انسان تی ذہن تہا بہ بی چیز۔ سنن ابن ماجہ حدیث تہا کہ بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ فجر نماز ونتگ، سلامی ترینتگ، تو یک دعائے لوٹتگی۔ اے دعائے تہا پس سے دعا کاینت، اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا۔ تو انسان وتی روچا چتو شروع کنت گوں مبارکیں دعائے گوں، یا رب العالمین ترا چی جست کناں؟ علما نافعا، علم نافع، صحیح علم۔ انگا ترا اللہ صحیح علم دات، گڑا تو زانے کہ پدشت رند ورزقا طیبا، نی تو زانے کہ رزق حلال کجام انت۔ حرام تو حلال زانے، وعملا متقبلا، انگا تی کرا علم بی تو زانے کہ کجام علم صحیح انت تو کجام علم حرام انت، کجام سنت، کجام بدعت، کجام پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابق انت، کجام سنت خلاف انت۔ و ہمیں وڑا اللہ رسول صلی اللہ، و ہمیں وڑا رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ رب العالمین سبحانہ و تعالی بلند کنت درجاتا کئی؟ ہمائیں کہ اللہ سرا ایمان اش آورتا۔ الذین آمنوا، ہمائیں کہ ایمان آورتگ۔ والذین اوتوا العلم درجات، اور ہمائیں کہ علم حاصل کننت۔ رب العالمین سبحانہ و تعالی ای طالب علمانی درجاتانا بلند کنت۔ و ہمیں وڑا رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت کہ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، آیا برابر انت یک انسانے کہ عالم انت و یک انسانے کہ جاہل انت، یکی کرا علم ہا، یکی زانتکار انت، یکی جاہلی بیچارگ، آیا ای دوئیں برابر انت؟ نا منی عزیز، اشان درمیان زمین آسمان فرق انت۔ تو سبحان اللہ، ای علم ہمینچو اہمیت داری، اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم ہچ چیز سرا حکم نہ داتا کہ تو منا زیادہ جست بکن، مزید جست بکن، گیشتر جست بکن، الا علم۔ سورہ طٰہٰ تہا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، وقل رب زدنی علما۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ چہ دعا لوٹگا کہ یا رب العالمین منا گیش چہ گیش علم دے۔ و ہمیں وڑا حالانکہ قرآن پاک تہا چوشیں آیت باز موجود انت، آ علم اہمیت بیان کننت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہم چوشیں بازیں حدیثے ہا، آ ہمیں چیزیں دلالت کنت کہ علم یک بلاہیں قدر داری انسان تی زندگی تہا۔ یک عظیم حدیثے ہا، اے حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پنچ بشارت داتا طالب علمانی واسطہ، ہما کہ اللہ دینا سکنت، انچو کہ مسند الامام احمد، سنن ابی داؤد، سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث انت۔ حضرت کثیر بن قیس رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، ما دمشق نشتگتیں، دمشق مسیت جامعہ، یک شخص یاتک چہ مدینہ شریفہ، ما کئی کرا نشتگتیں؟ صحابی جلیل حضرت ابو الدرداء رضی اللہ تعالی عنہ، ہمائی کرا نشتگتیں۔ تو یک شخص چہ مدینہ شریف آتکا دمشق۔ ما باید بزانیں کہ انی الحمدللہ اللہ تعالی فضل و کرم انت، جہاز انت و ٹرین انت، قسم قسم سہولیات ہستاں، لیکن آ زمانگا انگت تو مدینہ چی لوٹے سفر بکنے دا کہ دمشق شام، ترا کم سے کم یک ماہ لگی۔ تو اشیا یک ماہے بھی سفر کتا اتکا، اتکی صحابی جلیل کرا، گوشتی کہ ما سفر کتا چہ مدینہ چہ بدنگا تئی کرا، یک حدیثے ما اشکتا کہ تئی کرا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما ہمائی گوشدارگا اتکگ۔ صحابی جلیل حیران انت، مردم ہوں حیران انت۔ گوشتی بیتکا تو دگہ حاجت یہ واسطہ اتکے دمشقا؟ یکے چارگا گوشی نا، گوشی بلکہ تجارت واسطہ اتکگے مدینہ تہا، تجارت انچو نہیں بلکہ تو اتکے شام تجارت کنے۔ گوشی نا، ما فقط ای حدیث گوش دارگا اتکگ۔ تو گوشی گوڑا بنند من کرا، من ترا بشارت دیاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم طالب علمانی واسطہ کجام بشارت ارشاد فرمائتگا۔ اولی بشارت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی علم راہ اختیار کنت، رب العالمین سبحانہ و تعالی آئی واسطہ جنت راہ آسان کنت۔ جنت راہ آسان کنت، اش معنی ہمیشیں کہ تو انگا لوٹے اللہ دین حقا تو لوٹے سکے، تی نیت خالص اللہ واسطہ، تو گندے کہ رب العالمین تی واسطہ چنچو آسانی کنت۔ اور آئی چہ پیسرتر بیت کن کہ لہتے برات چہ دیرا چہ اتکا، درو ادا گزیبی مردم نہ بیت کن کہ لہتے چہ رفایا چہ اتکا، دیرا چہ اتکا، اے ہم انشاءاللہ اے حدیث تہا شمار بنت گوں۔ بلے اصل مطلب ہمشی کہ خالص اللہ واسطہ بہ بی، اتی آیگ علمی مجلساں تہا۔ تو بہرحال، اے اولی بشارت ہے۔ رب العالمین آ انسان واسطہ جنت راہ آسان کن۔ دومی بشارت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فرشتہ کرام، فرشتہ کرام طالب علم واسطہ وتی بانزلانا ایرش دینت و پچش کنا رضا لطالب العلم۔ آ راضی ہیں کہ طالب علم اللہ دینا سکگا انت، اشان دوست داراں، بلکہ لہتی فرشتہ کرام ہستیں، آئینی کار فقط ہنے چی انت؟ آئینی کار ہمیشہ، چونکہ صحیح مسلم حدیث تہا اتکا کہ آ روح زمین ترا ترنت و پٹاں کہ کجا یک علمی مجلسی ہم اودا شریک ببیں۔ شنی کار ہمیش۔ اے دومی بشارت ہے۔ سیمی بشارت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ طالب علم واسطہ، ہما کہ اللہ دینا سکی، آئی واسطہ تمام مخلوقات، زمین نے و آسمان نے، آئی واسطہ دعائے مغفرت لوٹا۔ اے کافی نہ، پیغمبر ارشاد فرمائنت کہ حتی الحیتان فی الماء، دریائے تہا ماہیگ ہوں طالب علم واسطہ دعائے مغفرت لوٹی۔ یک بلاہیں شرف طالب علم واسطہ۔ و ہمیں وڑا اے بیتن سے چاریں بشارت ہمیشہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، عالم ءِ فضیلت عابد ءِ سرا، ہما کہ تہجد گزار، عبادت کن، اللہ ءِ بارگاہ قسم قسم عبادت کن، اشی ءِ فضل، عالم ءِ فضل، ای عبادت کنوک ءِ سرا گویا کہ ماہ ءِ فضل آدگہ استاران سرا انت۔ چو تو انگا ماہ ءِ آخرا شما گندے، انی اللہ تعالی فضل و کرم انت، لیٹ انت، لیکن تو گیابانی برو یا کہ نہ ملکا برو، ماہ ءِ آخرا تو گندے وہدے کہ ماہ ختم و ہلاس انت، ہلاس ماہ، تو گندے کہ تہار انت، روشنائی نے، اے استار بلے زینت آسمان ءِ، لیکن ہمے وڑا کہ ماہ 15 تاریخا، 15 شپا چی پیما روشنا انت، شما گندے ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ عالم چہ عابدا چی ہمے وڑا شتر و افضل تر انت۔ چی واسطہ؟ عابد انگا عبادت کن، آئی نفع اش جندا رسی، بلے عالم وہدے کہ وتی علم شنگ کن، مردماں سکارینی، آ پورے امت نفع دیگا انت۔ تو اے چارمی بشارت۔ پنچمی بشارت ہوں یک عظیمیں بشارت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما۔ انبیاء کرام میراث یل نہ داتگ، آیانی میراث دینار و درہم نہ بیتگاں، مال نہ بیتگاں، بلکہ انبیاء کرامانی میراث ہمینچو شان یل داتا، ادرو اللہ راہ صدقہ بنت، انچو کہ صحیح حدیث تہا اتکا۔ وانما ورثوا العلم، اشانی میراث پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ علم انت، اور ای میراث کسی واسطہ خاص نہ انت۔ ہر یک مردمے لوٹی اشتہا بہر زیری، آیا اجازت انت۔ انی دنیا تہا مثال مردم بداں کہ یک فلانی خدا نہ واسطہ یکی مردمی وفات بی بی، آئی اہل خانہ فقط ہمی میراث تہا بہر زرت کنا، لیکن ای میراث تہا پیغمبرانی گا ہر یکی کہ لوٹی بہر زیری، آئی را بالکل اجازت انت۔ وانما ورثوا العلم، انبیاء کرامانی میراث علم انت، ہر یکی ای علما گیشتر سکیا یا گیشتر میراث رسی۔ یک لطیفہ ہم تے ابو ہریرہ رضی اللہ عنہ مدینہ شریف تہا یا روچے شو بازارا دیتے کہ بازار مردم انچو کہ شما سرپدے زیرگ انت و با کنگ انت، ہمیں تاجرانی واسطہ گوشتے، گوشی شما پش کپتگے، پیغمبر صلی اللہ علیہ وسلم میراث مسجد نبوی تہا بہر بیاگا انت، برو تی بہرا ہر یکی بزیری۔ تاجر دے کپتا، گوشی ما پش کپتگیں، برے چیزی رسی نہ رسی، پما چیزی پش کپت یا انا؟ رواں چرا ہچ نی۔ ابو ہریرہ ہمودا اوشتات رضی اللہ عنہ، گوشتی ما زاناں اے پدا واپس پد میں چینا کاینت بازارا، منا سرتا چی ما ہمودا اوشتات۔ اے پدا اتکاں تاجر درو، گوشتی اودا ہچ نیستا۔ ہاں بلے البتہ یک حلقہ ہستا، علمی درسی بیگ آیا، دگہ نیستا۔ ما گو بلکہ مالیں، زریں، دلوتیں، ہر یکی ما دے کپتے، ما گو ہر یکی تی بہرا زیری۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میراث ہمیں شما یل دات کہ آ علم۔ و ہمیں وڑا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی حدیث تہا، صحیح بخاری صحیح مسلم حدیث انت، من یرید اللہ به خیرا یفقهه فی الدین۔ ہر یک انسانی واسطہ انگا رب العالمین خیر بلوٹی، آئی دین علم سکاری۔ و انگا انسان وتارا وت بچار، انگا تو علمی مجلسان تہا بہر زیرے، درسی بیگئے تو نندے، تو اللہ دین سکگائے، ای یک بلاہی نشانی کہ رب العالمین تی واسطہ خیر لوٹتا سبحانہ و تعالی۔ اور سے سوال شانی گما انشاءاللہ ما وتی مرچگی ای موضوع ہلاس کنیں۔ طالب علم وہدے کہ اللہ دین سکی، باید اے سئیں سوال آئی ذہنا ببنت۔ اولی ہمشیں کہ من چی واسطہ سکاں؟ من چی واسطہ اے دینا سکاں؟ چی واسطہ من علما سکاں؟ دومی جست ہمشیں، من چیا سکاں؟ پرچی من سکاں؟ یا کہ انا من چی بسکاں؟ کجام علم من پیسرتر بسکاں؟ اور سیمی سوال، من چطور بسکاں؟ اشان علما چطور بسکاں؟ اے دائما لازم طالب علم یا کہ نہ ہر یکے درسان تہا کہ بہر زیری، اے آئی دماغ تہا ببنت سوال، ذہن تہا ببنت دائما۔ تو اولی سوال چیا؟ من چی واسطہ سکاں اے علما؟ تاکہ رب العالمین چہ تو راضی بی انسان۔ اے واسطہ مسک تو بلکہ مرچی دات کہ بہر زرتا درسا گوشدار روتی گونڈواں گوشے، گونڈو تعریفا بکنا۔ حاجی صاحب شتا مستا نشتا درسی گزاشتا منا گوشگا انت۔ نہ، تئی نیت خالصاً اللہ واسطہ بی بی۔ ریاکاری چہ انسان وتارا بالکل دیر بدار۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائے، صحیح مسلم حدیث تہا، دوزہ، والعیاذ باللہ، دوزہ تہا سے مردم اولی وہدے کہ دوزہ مان کنگ بنگ و ہمیشانی مان کنگ گوما دوزہ پدا گیشتر بون گری، والعیاذ باللہ۔ یکے ایشانی تہا عالم انت، یکے قاری صاحب یا حافظ یا قرآن ہے، دومی آئی اللہ راہ جہاد کو۔ عقل انسان حیران انت کہ اے وا بہترین کار ہیں دین تہا۔ عالم دوزہ تہا اولی مان کنگ بی، بلے ہو۔ قاری دنیا تہا قرآن ونتا حافظ بیتا، اے دوزہ تہا اولی مان کنگ بی، بلے ہو۔ و ہمیں وڑا ایشی یکے اللہ راہ جہاد کتا۔ اے وہدی کہ قیامت روچا کاینت، رب العالمین ایشان جست کن سبحانہ و تعالی۔ ہر چیز زانوک انت، پرچی شما دنیا تہا علم سکتا؟ پرچی شما شتگے علمی درسان تہا بہر زرتا؟ نی اودا ما انسان تو چیر دات نہ کنے، ستم تو چیر بدیے، تو گوشے کہ یا رب العالمین، ما مردم سکارینتگاں، مردم سرپد کتگاں، مردم سرپدی داتگاں، سرسوج کتگاں، وتی گونڈو سکارینتگاں، مردماں ما آگاہی داتا، سنت سکارینتا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اللہ سبحانہ تعالی ارشاد فرمانی، کذبت، تو درو بندگائے۔ تو علم سکتا تاکہ ترا گوشگ بی دنیا تہا عالم۔ وقد قیل، گوشگ بیتا شو زمانہ دنیا شد، یعنی حساب کتاب انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اشیا زیرگ بی پدا والعیاذ باللہ دوزہا چگل دیگ بی۔ ہمیں وڑا قاری صاحب حافظ قرآن، اللہ ترا انگا علم قرآن داتگ، تو حافظی ہے۔ ای واسطہ قرآن مہ وان کہ ترا مردم گوشی قاری صاحب حافظی۔ تئی خالص نیت اللہ واسطہ بی بی سبحانہ و تعالی گا۔ وش گٹی لاتے کن، آواز وش کن تاکہ پشت مردم راضی ببن۔ اللہ راضی کن سبحانہ و تعالی۔ و ہمیں وڑا مجاہد ہم گوشگ بی، ہمیں کہ جہاد کو، اللہ جست کن سبحانہ و تعالی تو چی واسطہ اے جہاد کتا؟ گوشی رب العالمین من جہاد کتا تاکہ دین اسلام سر بلند بی بی، تئی رضا واسطہ یا رب العالمین رضامندی واسطہ من جہاد کتا۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمانی، کذب، درو بندگائے تو۔ تو جہاد کتا تاکہ مردم بگوشاں کہ جنگولے، مردم بگوشاں کہ بہادرے۔ تو جنگ کتا بلکہ مال غنیمت واسطہ، تئی نیت نہ بیتا، اخلاص اللہ واسطہ نہ بیتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے ہم والعیاذ باللہ دوزہ چگل دیگ بی۔ سے عظیمیں کاراں شما گندگے، عبادت، عظیمیں عبادت، یکی عالم اللہ علم دین سکارینتا، دومی اللہ علم قرآن سکارینتا، حافظ۔ سیمی اللہ راہ جہاد کتا، لیکن وہدے کہ انسان تئی نیت انگا خالص اللہ واسطہ نبی، گڑا ای اعمال تئی دردانہ ورا قیامت روچ۔ تو اولی سوال چیا؟ چی واسطہ ما ای دینا بسکاں؟ چی واسطہ ما علما بسکاں؟ اللہ رضا واسطہ سبحانہ و تعالی گا، خالصاً رب العالمین واسطہ سبحانہ و تعالی۔ دومی سوال شمارا یاد ہے؟ چی ما بسکاں؟ آخری پر سوال ہمشے کہ ما چطور بسکاں؟ دومی ہمشے کہ تو چی سکے؟ اولی ہمشے منی عزیز، اولویات دائما دیما بنت۔ ہما کہ ترا ضرورت ہے، تو بسک کہ تو چطور وتی پنچ وقت نمازاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت طریقہ وانی، دزماز طریقہ کار چطور انت، تو حج و عمرہ روے، حج و عمرہ طریقہ کار چطور انت۔ انہیں مردمی ہمیں وڑا کنگا انت، تو چطور نماز وانے؟ شی موتی پت دیتا، پتا پیروک دیتا، پیروکا بن پیرو دیتا، ہمیں وڑا نسل در نسل ہمیں وڑا بیان انت۔ تو انسان تو چی سکے؟ ہما کہ ترا ضرورت انت۔ فروضات، اولی فرض کائنت رب العالمین سبحانہ و تعالی نماز انت، زکات انت۔ چطور زکات ادا کنے؟ چطور زکات کشے؟ سہر زکات چنچک انت؟ نگرہ چنچک انت؟ دلوتانی چنچک انت؟ تجارت کنگے، تجارت تہا کہ، تئی کرا کشت و کشار ہا، اشان تہا کہ، ترا درست سکگ لوٹائیں۔ ہمائی تو سکے کہ درستاں چہ پیسر در تیسرا فرض انت۔ سیمی سوال آخری کہ ما چطور بسکیں اے علم اللہ دین سبحانہ و تعالی گا، تو اشتہا لہتے آداب ہستاں، طالب علم بایدیں ای آداب اختیار بکنت، گڑا رب العالمین سبحانہ و تعالی ان شاء اللہ العزیز آیا توفیق دنت۔ اولی ہمشی کہ تو ای دینا کہ سکگئے اخلاص اللہ واسطہ اشیا بسک، ای علما رب العالمین تی استا آسانی کنت سبحانہ و تعالی۔ دومی ہمشی کہ صبر بکن، بری بری ملا کشنتی ماشاءاللہ نیم گھنٹہ، بری چچو بیتا نیم گھنٹہ واسطہ، بری بری گھنٹہ ہی رو درس۔ میں مدینہ شریف ما وانگا بیتگنت، میں بری بری درس شتگن 6 گھنٹہ۔ انسان صبر لوٹی، ہر چیزی صبر لوٹی۔ انگا پدا خاص کر علم جو پیغمبر و رسولانی علیہ الصلوۃ والسلام میراث انت، یہ حقاً صبر لوٹی۔ برداشت بکن تو دیرا چی پیداگے، کہ رفایا چی پیداگے، کہ مدینہ سے پیداگے، گونڈو انتظار ہیں اسی لوگا۔ بہرحال ہر ایک مصروفیت ہستن تو، لیکن شاید ہمشی کہ دومی صبر لوٹی علم۔ و سیمی مراقبت رب العالمین سبحانہ و تعالی، تو دائما بچا کہ رب العالمین ترا گندگا انت۔ تو چی واسطہ مرچی اتکے اے مجلسا؟ بزاں کہ رب العالمین ترا گندگا انت۔ تو انگا روئے لوگا دی کمرہ تہا ئے، بدان کہ ترا رب العالمین گندگا انت۔ تو انگا ستم دنیا چہ چیر ببے، رب العالمین چیر نہ۔ معاملات انت تہا ہمیں چیز تئی دل تہا ببی کہ رب العالمین ترا گندگا انت۔ تو گوشے بلکہ ما اے ریڈی والا ڈنا کہ سبزی با کنگے ما غلط، ما رد دا، اے چیز دیندارگے ما 5 روپیہ پگے۔ اشیا بحال مبی کہ یک بلاہیں ربی ہا سبحانہ و تعالی ترا گندگا انت۔ تو سیمی ہمشی کہ رب العالمین مراقبت تی دل تہا ببی۔ اور اے اولی درجہ ہیں دین اسلام تہا، درجۃ الاحسان۔ سلام حدیث تہا ارشاد فرمائنت کہ اعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ رب العالمین بندگی عبادت ہمیں وڑا بکن گویا کہ تو رب العالمین گندگا ہے۔ انگا تو رب العالمین نہ گندگا ہے تو گوشے کہ ما رب العالمین نہ گندگا سبحانہ و تعالی، گڑا ہمے چیز دل تہا بیار، ہمے شعورا کہ رب العالمین منا گندگا انت۔ ایشی گوشتے درجۃ الاحسان۔ حدیث جبریل تہا اتکا، صحیح مسلم کا۔ سیمی مراقبت، چارمی حفظ الوقت، وتی وقت حفاظت۔ ہر ایک انسان باید وتی وقت حفاظت بکا۔ من نی عشاء رند چی کنا؟ کہ اشی شام کن، گونڈوان گوما کم کنندی، گونڈوان کارے، چیزے ہا، شام ہلاس کا پدا واپسی، فجر تیاری کن، تہجد تیاری کن۔ ہمے وڑا فجرا چہ رند تو پاد کئے، تی کرا یک پروگرامے بہ بی پوریں روچ تہا کہ تو اش سرا رو۔ وتی وقت حفاظت بکن، پرچا کہ اے تی بنمال انت۔ وقت منی عزیز تی بنمال انت دنیا تہا۔ تو لازم ایشی قدرا بکن۔ چارمی ہمیشہ۔ پنچمی، اے علم کہ تو سکگائے، ترا پدا عمل کنگی انت۔ انگا تو علم سکے عمل نہ کنے تو علما بیحال کنے۔ ہرچ وڑے علم بہ بی، شریعت علم بہ بی، قرآن بہ بی، حدیث بہ بی، تو انگا مرچی قرآن یک سورت یاد کن، ہفتگی دمہ وانے، دیم ہفتگا مدر جست کنے ترا یاد نہیں۔ چی واسطہ؟ تو مراجعہ نہ کو۔ تو اے علم ہوں عمل لوٹیت۔ چچو بیتا؟ پنچ بیتا۔ ششمی، اختیار الصحبہ الصالحہ۔ اے علم تہا ہما مردماں وتی دوست بکن، ہما مردمانی کرا بی، ہما مردمانی ہمراہ بہ بی، آ شریں مردم انت، نیکیں مردم انت۔ تو انگا حرابینانی ہمراہ بے ترا ادا نیارنت۔ ترا مستانی آری، نماز ٹیم بی گوشی من گد پلیتا، نماز ٹیم بی گوشی ما نماز نی، ناپاکاں گوشی ما۔ بس ہمے کوشش کن کہ وترا مسیتا چہ دیر کنت۔ پدا ایکو وتا دیر کنگا نہ، انگا تو ہمراہ ترا ہوں دیر کنت۔ تو باید انت کہ شریں سنگت پر وتی واسطہ در بگیجی، طالب علم۔ انگا حق انت تو لوٹے علم اللہ دین سکے۔ و ہفتمی ہمشیں کہ کتاب، علمی کتاب ہستاں، کوشش بکنے کہ شان بوانے۔ انی یک انسانی فرضاً لوٹی گاڑی زیری، موبائل زیری، بیتکاں 100 مردم جست بکاں۔ اے برو ادا، اے دکانا برو، آ دکانا برو، اے دکانا برو۔ چیا؟ اے سنگتا جست کاں، آ عزیزا جست کاں، آ سیادا جست کاں۔ بس ترا گاڑی زیرگی۔ لیکن تو بے وتا جست کتا کہ تو روچے پنچ نماز وانے، تو بے یک کتابی پچ کتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ نماز چطور انت، ما آیا اے نماز مرچی وانگا یا واجہ طریقہ مطابق ہے ولا نہ؟ تو اے چیز باید انسان تو اے چیزاں بزانے۔ تو کتاب وانگ ہوں، علمی کتاب وانگ یک بلائیں اہمیت داری انسان تی زندگی تہا، خاص کر طالب علم کا۔ اور ہشتمی ہمشیں علماء کرام اور آدگہ طالب علم ہستاں، اینی گوما ادب و احترام گوما پیش بیا۔ انہیں کہ تو تی استاد گوما بد اخلاقی کنے، طالب علم تی وڑیں براتی، اتکا بیلے مسیت تہا نشتا، مسیت تہا شما مسلمان بے و ڈنا پدروے مسلمانا، مسلمانی آداب، اخلاق یل دے، مردم مارا کلاگ زیرا مرچی۔ غیر مسلمان مارا کلاگ زیرا گوشی کہ شما فقط مسیتان تہا مسلمان ہے۔ تو روے ڈنا معاملاتی دکان تہا تو مسلمانی نہ کنے۔ تو ڈنا یکے گوما پیش کائے، بلی کہ آئی غلطی کتا، غلطانے، بلے تو وتی ہمیں وڑا کنگا کہ تو دین اسلام مرچی جہل جنگا، تی وجہ چی مرچی دین اسلام نام خراب بیگا انت۔ تو ادب و احترام ہر یکے گوما و خاص کر علماء کرام و طالب علمانی گوما ترا لازم اختیار کنگی۔ چنچو بیتا ہیں؟ ہشت بیتا۔ نومی ہمشیں کہ دعا بکن رب العالمین بارگاہ۔ گیشا چی گیش رب العالمین منا توفیق بدے کہ ما تئی دینا بسکاں، ما چوشیں مبارکیں مجلساں تہا بیایاں و بہر بزیراں۔ لازمی انت۔ تو دعا لوٹے رب العالمین تئی واسطہ آسانی کا سبحانہ و تعالی۔ اور آخری ہمشیں الثبات، اے راہ تو کہ اختیار کتا پیغمبرانی میراث واسطہ تو شما تاکہ یعنی وارث بباں پیغمبرانی، ادا تو لازم صبر بکنے۔ ثابت قدم ببے، جلد بازی مکن۔ پرچا ما لہتے ہنچیں محترم زاننت، آیاں اللہ دین سکتا، علمش ونتا سکتا، لیکن پدا مدتی ءَ چہ رند پدا گوں دنیا ءَ مصروف بیتا، پوریں علمش بحال کو۔ اے ثبات رب العالمین ءَ چہ لازم انسان تو دائما جست بکن کہ رب العالمین ثابت قدم بکن اے دین سرا، اے علم سرا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کماشا بیچارگ رحمت اللہ علیہ دیتے کہ دستا یک قلم و کاپی، جستے کو واجہ اے عمرہ ہوں عالم بلاہیں، چارمی امام انت، چاریں مذہب انت۔ گوشی واجہ اے عمرہ ہوں ترا اے قلم و کاپی دستا نی بس۔ گوشتے کہ من المحبرہ الی المقبرہ، قلم میں سیاہی بگر دا کہ لب قبر دک، اے علم ہلاس نبی، علم عمر نی۔ لہتے انچیں علماء کرام ہستنت، وہدے کہ عمر 50، 60، 70 سال بیتا، نی شاں علم سکگ شروع کتا، پدا اللہ ہمیں وڑا توفیق دات کہ پدا عالم بیتگ۔ تو اے بہرحال دہیں آداب تانگا وہدے کہ طالب علم اشان انگا اختیار بکن، تو رب العالمین سبحانہ و تعالی ان شاء اللہ العزیز آئی توفیق دنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.